کیڑھی جا ہے؟ اے شہر کیڑھا ہے؟ ایہو رنگ پور۔ اے رنگ پور والی پل آہدے؟ رنگ پور والی پل۔ ٹھیک ہے دوست، رنگ پور والی پل تے کھڑے ہیں تے انشاءاللہ بعد تہاکوں مزید معلومات ݙے۔ السلام علیکم۔ اے میرے دوستو، ایں ٹائم رنگ پور والی پل تے کھڑا تھیا تے اللہ دے حکم نال اے رنگ پور روڈ ہے۔ تے اے دوست ویندے پئن تے انہاں نال ملاقات تھئی ہے۔ تے انہاں کول پچھدے ہیں جو بھئی کیڑھی جا ہے۔ ٹھیک تھی ڳیا، وت زندگی باقی تے وت ملاقاتاں باقی۔ ساری معلومات رنگ پور دے شہر دی نظر آندی، اے رنگ پور شہر۔ جی۔ کیڑھی ڈسٹرکٹ توں پاݨی آندے؟ جی۔ کیڑھی ڈسٹرکٹ توں پاݨی آندے؟ اے 15 نمبر ڈسٹرکٹ ہے بابا۔ اے اڳوں کیڑھا شہر ہے پتر؟ سپرا۔ سپرا تے انوں رنگ پور ہے۔ جی۔ ایں پاسوں سپرا دا شہر ہی نے۔ اے 15 نمبر ڈسٹرکٹ ہے، پاݨی انشاءاللہ صحیح چلدا پئے۔ ایں پاسوں سپرا ہے تے ایں پاسوں اے 15 نمبر ڈسٹرکٹ ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ اے 16 دا پاݨی ٻہوں گھٹ نہیں جی؟ اے کیڑھی جا ہے؟ سپرا دا شہر ہے۔ ایں پاسوں سپرا، ایں پاسوں سپرا، ایں پاسوں سپرا ہے تے ایں پاسوں رشید ہے۔ تاں اے تہاݙے زمیناں دے پاݨی برابر تھیندے پئن، کوئی نہیں تھیندے پئے؟ اے کے تک اڳوں پاݨی ویندے؟ کوئی شہر دا ناں تاں ݙسو چا۔ جھوک ماچھاں تک ویندے، او تک نہیں ویندا۔ تے اے مین روڈ تے کیڑھی جا تے چڑھدے؟ اڳوں پروئے دے کیڑھے پاسوں؟ ہائیں؟ پروئے دے لئی پاسوں بجلی گھر کول۔ ایسے پہ بجلی گھر کول جیڑھی نکلدی ہے، ڈرین نکلدی ہے، تاں ایں ٹائم ݙیکھ سڳدے وے، اے ایں ٹائم کم از کم زیادہ دور ہووے تاں 5 کلومیٹر چشمہ رائٹ بینک کنال ہے، جیڑھی 16 نمبر ڈسٹرکٹ ہے۔ تاں اتھاں ادھی ڈسٹرکٹ ایں ٹائم ادھی وی نہیں واہندی پئی۔ تاں اے ݙیکھ سڳدے 2 کول 2.5 فٹ، 2 فٹ ہی ٻہوں زیادہ تاں ݙسیندے پئے، اتنا پاݨی ہوسی۔ تاں اے لوگ ݙیکھ سڳدے، ٹھیک۔ ایں پاسوں وی ایہا گنجائش پاݨی دی۔ میرے دوستو، اے 16 نمبر ڈسٹرکٹ دے نزدیک رشید دا شہر ہے۔ ان تے ݙیکھو نا، کافی لوگ آہدن جو بھئی چشمہ رائٹ بینک ساݙو پاݨی نہیں پہنچدا۔ تاں ایں ٹائم ݙیکھ سڳدے وے رشید دا شہر اتھوں بالکل 2 کلومیٹر نزدیک پئے۔ تاں رشید دے شہر تک وی اے زمیناں سنڄ پئن۔ ٹھیک تھی ڳیا۔ لوگ آہدن جو بھئی ساݙو اڳوں بندہ کھڑے، او کول پچھدے ہیں جو بھئی کیڑھا شہر ہے۔ اے جی پچھلی وستی دا ناں کیڑھا؟ اے ماچھاں۔ ماچھاں دی جھوک ہے بھئی۔ تہاکوں ڳالھ مزے دی ݙساں دوستو، اے ہنے ماچھاں دا رشید دے نال۔ ایں ٹائم ݙیکھ سڳدے وے انہاں چاول لائن، انہاں دے ادھے کیارے دے وچ پاݨی ہوسی تے ادھے چاول سڑ چکن۔ اے ہنے ماچھاں دے حالات۔ اے تے اوندے کول ایں جا تے پاݨی آندے۔ اے ہنے رشید آلی کھݙ، تاں اے رشید دے بالکل شہر دے نزدیک ہے۔ ایں جا تے پاݨی دی پوزیشن ݙیکھو تے اے رشید دا شہر تقریباً ادھے زمیناں سنڄ پئن تے ادھے آباد ہوسن۔ اتھاں ونڄ کے سامݨے تہاکوں نظر آندا پئے، اے مکمل زمیناں شہر دے نال وی سنڄ پئن۔ تاں او سامݨے تہاݙے نظر آندا پئے تے اے ہنے رشید دا شہر۔ انشاءاللہ مزید اے ݙیکھ سڳدے مکمل اے زمیناں رشید دا شہر دے نال اے مکمل چاہیے بھئی، روڈ تے جو آندے پئے کتنا سکون محسوس کریندے پئے۔ ٹھیک ہے، مزید انشاءاللہ انہاں کول پچھدے ہیں، لیکن انہاں کول کوئی ٹھٹھا۔ کیویں روڈ تے سکون آندا پئے؟ ہاں؟ کتھاں ویسو؟ جھوک۔ اے جھوک کون دے والے دو آتے ہیں۔ کیا ایندے روڈ دے چکر ہن اور کتنے نہر دے حالات ہن۔ ایسے بے جھوک کانوالی آ ڳئی، ایسے بھی جھوک کانوالی دے وستی ہے۔ اے انشاءاللہ جھوک کانوالا دا سارا۔ میرے دوستو، ایں ٹائم ݙیکھ سڳدے وے، میں کانوالی جھوک تے پہنچا کھڑاں۔ تے کانواں والی جھوک دی پوزیشن پاݨی دی انشاءاللہ تہاکوں اے ݙکھیندے پئے جو کانواں والی جھوک دی پوزیشن کتنی ہے۔ اور تمام دوست ݙیکھ سڳدے وے، اے چشمہ رائٹ بینک کنال ٹھیک تھی ڳیا۔ اے چشمہ رائٹ بینک کنال جیڑھی کانواں والی جھوک ہے، اے جتھاں ٻچے ٻیٹھن، ایں ٻچیاں والی جا کول انتے ولا ترکی کم چالو کیتا ہے۔ ایں جا تے چشمہ رائٹ بینک کنال جیڑھی ہے، اے توں گنجا ہیں؟ ہاں۔ کیوں گنجا تھئیں؟ بھرا جمی؟ ہاں؟ کتھاں ٻاہندیں؟ ہاں؟ کتھاں ٻاہندیں؟ کتھاں ٻاہندیں؟ شہر دا ناں کیڑھا ہے بھئی؟ جھوک کانواں۔ جیڑھی کانواں والی جھوک اور عبداللہ جھوک سݙیندن، تاں ایں ٹائم ݙیکھ سڳدے وے نہر ایں جا تے ادھ چلدی پئی، ادھ کونی چلدی پئی۔ تاں ایں ٹائم وی تاں گرمی the time ہے، وݙے تاں ہن کونی انہاں کول، ٻچیاں کول پچھدے ہیں جو بھئی ٻچے کیویں حال ہے؟ خیریت ہے؟ کیا ناں ہے تیرے؟ لیاقت۔ لیاقت۔ اے 17 نمبر ڈسٹرکٹ ہے کہ 16 نمبر ڈسٹرکٹ؟ 16 نمبر۔ 16 نمبر ڈسٹرکٹ فل واہندی پئی ہے؟ جی نہیں، تھوڑی واہندی۔ تھوڑی۔ اڳوں تے آبادیاں ہن کونی؟ ہن۔ ہن؟ کہ تھوڑیاں ٻہوں؟ تھوڑیاں۔ تھوڑیاں۔ ٹھیک تھی ڳئے، 16 نمبر ڈسٹرکٹ دے پروگرام ہن میرے سوہݨا۔ مزید اڳوں تے ونڄ کے تہاکوں انشاءاللہ پروگرام اپڈیٹ ݙیسوں۔ جی ہاں۔ اور ݙکھا۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تیرے؟ علی۔ علی، کتھاں ٻاہندیں؟ ٹھیک ہے، سارے سنگتاں دے انشاءاللہ اے تصویراں آویسن تے اللہ دے حکم نال تصویر تیری ہݨ توں آپڑے ہی۔ السلام علیکم میرے دوستو، اے 16 نمبر ڈسٹرکٹ تے آئے کھڑے، 16 نمبر ڈسٹرکٹ دی اے پوزیشن ہے تے اے 16 نمبر دے سامݨے نہر دی وی اے پوزیشن ہے۔ اے 16 نمبر ڈسٹرکٹ ہے پتر۔ اے ہر ویلے پاݨی اتنا ایویں گھٹ ہوندے کہ اڄ گھٹ ہے؟ ہر ویلے اتنا گھٹ ہوندے۔ ٹھیک ہے سر، اے 16 نمبر ڈسٹرکٹ کانواں والی جھوک دے سامݨے۔ ایسے پہ 16 نمبر ڈسٹرکٹ ݙیکھ سڳدے وے۔ ادھا پیپ واندا پئے، ادھا نہیں واندا۔ ٹھیک۔ ایسے پہ نہر دی پوزیشن نے اے تے نزدیک نزدیک تہاݙے سامݨے نظر آندا پئے۔ تے میرے دوستو ݙیکھ سڳدے وے ایں جا تے پاݨی دی پوزیشن۔ دوستو، اے چشمہ رائٹ بینک کنال تے گنڈی عمر خان دے دوست آئے کھڑے ہن تے اتھاں انہاں دا پکنک دا پروگرام ہے۔ ݙیکھو انہاں کول پچھدے ہیں بھئی کیویں تہاݙے ماحول ہن، کیویں تہاݙے علاقے دے، کیویں اتھاں گپ شپ واسطے، کیڑھے چھٹیاں دے نظام وچ آئے وے، تے اے تاں ݙس سڳسو۔ لالا کتھاں ٻاہندیں؟ اساں گنڈی عمر خان۔ گنڈی عمر خان۔ تے نہر تے کیویں آئے ودے اسپیشل؟ یار بس اے چکر تے آئے ودے، دھاوݨے، بڑی گرمی ہے، بڑی سخت۔ اچھا۔ بڑی ذلیل تھیندے پئے گھر لالا۔ اچھا۔ چلو دھاوݨ شاوݨ لے آؤں، ٹائم پاس تھی وے ساݙا۔ کتنا دور ہے توں گنڈی عمر خان توں کول؟ یار اے پتہ نہیں۔ اچھا، اے میرے دوست سارے گنڈی عمر خان دے آئے ودن۔ تے انشاءاللہ اے اپݨی پکنک اتھاں کوئی اپݨی صحبت وغیرہ ہی پکیندے پئن۔ پتہ نہیں بریانی ہے، صحبت پکیندے پئے ہو؟ بریانی پکیندے پئن۔ نہیں، چاول ہیں۔ چاول، چلو چاول ہیں۔ تاں ٹھیک ہے سر۔ تاں اچھا، کیسے پکیندے پئے وے؟ السلام علیکم۔ میرے دوستو ݙیکھ سڳدے وے ایں جا تے پاݨی دی پوزیشن۔ تے او جا نہر ہے جیڑھی کہیں زمانے ایں جا تے ترٹی ہئی۔ تے اے نہر دے سامݨے ودے ہیں تے بالکل اے سامݨے بالکل تہاکوں جیڑھا نا نظر آندا پیا ہووے تے کانواں والی جھوک ہے۔ اے ݙیکھ سڳدے وے سیفل ہی نے۔ اے پنج خانیاں دا سیفل ہے جی جناب عالی۔ تاں اے 15 نمبر ڈسٹرکٹ دے ٹائم جیڑھا پاݨی انتے آندا ہئی ولا ایں جیڑھی ہے نا سیفل دے وچ گزردے۔ اے سیفل ویندا کیڑھی جا تے، اے تہاکوں ݙسیندے۔ اے سیفل ویندے نے بجلی گھر رمک دے نال، اے رمک آہداں پروئے دے نال۔ اے جیڑھا بجلی گھر ہے نا پروآ، اوندے نال بالکل لمے پاسوں اے سیفل ہے۔ اتھاں دا بڑا سسٹم ہی بڑا مزیدار لڳا ہے۔ پاݨی خانیاں چوں ڈھائے کے ویندے، ݙیکھ مزے تے پلیٹاں لڳیاں ہن۔ جتنے پہلے لوگ کم کر کے ڳئے ہن، اللہ پاک انہاں دی زندگی کے جو انہاں دی آخرت اللہ ودھاوے، تاں ٻہوں اچھا کم کر کے ݙے ڳئے ہن۔ ݙیکھ سڳدے وے، ہر پٹی لا ڳئے ہن، نظر آندا پئے نے جو ٻہوں بہترین رزلٹ ایسی جیڑھے ایں ٹائم اتھاں لا ڳئے ہن۔ اللہ پاک خوش رکھنے۔ تاں مزید معلومات انشاءاللہ تہاکوں ݙیندے اڳوں ونڄ۔ اے ایندے ابھے پاسوں ہے سیفل دا پاݨی۔ اتھاں وی ایہو پوزیشن ہے۔ اے میرے دوستو، ݙیکھ سڳدے وے، ایں ٹائم کانواں والی جھوک کول کم از کم 2 کلومیٹر، 2.5 کلومیٹر دور آیا کھڑا ہوساں۔ تاں اے تہاکوں نظر آندا پئے، ایں جا تے چشمہ رائٹ بینک کنال، اتھاں وی ادھ واہندی پئی۔ 16 نمبر ڈسٹریاں ݙو ہن، اڳلی 16 نمبر ڈسٹری تے ویندے ہیں۔ ایں جا تے وی تہاکوں نظر آندا ہوسی، ان تے وی ݙو ڈسٹریاں ہن۔ تے ایں جا تے وی نہر ادھی ہے۔ ݙیکھا مٹی آلی جا تے ویندے ہیں، ݙیکھا مٹی آلی جا تے کیا پوزیشن ہے پاݨی دی، تاں او تہاکوں ساری رہنمائی ݙیندے ہیں۔ تو میرے دوستو، اے 16 نمبر ڈسٹری جیڑھی وݙی 16 ہے، او 16 چھوٹی ہے۔ تے اے 16 نمبر ڈسٹری دے نزدیک پہنچا کھڑاں اللہ دے حکم نال۔ تے اے 16 نمبر ڈسٹری ہے۔ اے شہر کیڑھا ہے پتر؟ تلوکر۔ تلوکراں دا شہر ہے۔ جی ہاں۔ اے ہر ویلے اتنی نہر گھٹ ہوندی کہ اڄ گھٹ ہے؟ ہر ویلے۔ ہر ویلے۔ اے جتنے اڳوں آباد ہن، پوریاں تھیندیاں، ادھیاں تھیندیاں؟ ادھیاں تھیندیاں۔ ادھیاں تھیندیاں۔ تاں اے نہر اڳے جیلے فل واہندی ہے، اوں ویلے کتنے تک ایں مینر وچ پاݨی آندا ہے؟ اݙ ویندے ہاوے۔ تے ہݨ اے کتنا پاݨی ہے بھائی؟ ایݙا ایݙا ہے، سب ٹھیک ہے، ایݙا ایݙا پاݨی ہے۔ اے ݙیکھ سڳدے وے۔ جی ہاں۔ اے 16 نمبر ڈسٹری دی پوزیشن ہے۔ ایں ٹائم 16 نمبر ݙیکھ سڳدے وے، اتھاں وی 16 نمبر ڈسٹری دے سامݨے ادھی نہر ہے، کہیں قسم دی پوری کونی۔ تلوکراں دا شہر ہے، ایں پاسوں کانواں دی جھوک دا شہر ہے۔ اے سب نشان لڳے کھڑن، 7 تے 6، تے اے 5 فٹ ایں ٹائم ایں ڈسٹری واہندی پئی، واہندی رہندی ہے اڳے 8، 8.5 فٹ۔ 16 کول ٹپ کے تلوکراں دے شہر کول تے اے پہلی جیڑھی جا نظر آندی، ایں جا تک مٹی صاف کیتی نے۔ ٹھیک ہے، ایں جا کول 15 نمبر ڈسٹری تک مٹی چائی ہنے، جیڑھی اے تہاکوں مٹی نظر آندی پئی، کتنی چوی پئی ہے اور کتنی اتھاں آئی پئی ہے، کتنی نہر دے وچ پئی ہے۔ اے 2 کول 1.5 فٹ دے درمیان وچ اے مٹی چوی ہئی۔ تے اے مٹی تہاکوں نظر آندی پئی ہے، اے مٹی کتنی بچی پئی ہے، ہوسی وچ 8 فٹ مٹی کم از کم بچی پئی ہے۔ ٹھیک تھی ڳیا، اے ایویں ترتیب نال ویندی پئی ہے۔ اے سارا تہاکوں اڄ وزٹ۔ ایں جا کول ان تے بالکل مٹی کونی چوی، تے مٹی ہے وی تھوڑی، لیکن ان تے مٹی زیادہ ہے۔ ایں جا تے پوزیشن ݙیکھ سڳدے وے۔ اے جیڑھی مٹی چوی پئی، او جائے ݙکھیندے پئے۔ تے ایں جا تے نظر آندا پئے نے پاݨی۔ اے صاحب ان تے مٹی، او جیڑھی جا کول پہلے تہاکوں ݙکھیا کے آیا میں، تاں ایں جا تے مٹی صاحب اتنی چوی پئی ہے، ایں مٹی دا تساں آپ اندازہ کر سڳدے وے، اے کتنی مٹی رہی پئی ہے۔ تے اتھاں علاقے دے بندے انہاں کول پچھدے ہیں، ݙیکھاں بھئی جیلے مٹی چوی، اے جیڑھے ٹائم صفائی مشین کریندی رہی ہے، مکمل تل تک تھئی ہے کہ حالے مٹی ٻہوں پئی ہے وچ؟ مٹی استاد آ، اتھاں تاں پاݨی کانا ہئی نا۔ ہاں۔ مٹی ٹھیک چیندی پئی تل تک۔ تل تک صاف ہے۔ جی ہاں۔ اڳوں تے، ان تے؟ اڳوں تے ان تے تاں پاݨی نہیں، ان تے پتہ کائنی۔ ان تے مکمل تل تک صاف ہے۔ جی۔ ایں جا کول پچھوں تے 15 نمبر ڈسٹری توں مٹی پئی ہے، ان تے صاف ہے 16 نمبر ڈسٹری توں۔ ہاں جی، ان تے صاف۔ تاں میرے دوستو، اوں ٹائم اتھاں پاݨی کونی ہئی، تہاکوں نظر آندا پئے، لیکن ایں جا تے مٹی دے سٹاک نکتے پئن، تہاکوں نظر آندا پئے۔ اے سامݨے جتنی سٹاک ہن مٹی دے، مشین کڈھدی رہی ہے۔ تاں مزید ونڄ کے تہاکوں ݙکھیندے ہیں، ݙیکھاں اڳوں تے کتنا مٹی دا سٹاک ہے کہ کونی۔ اصل میرے دوستو، جیرھے میرے چینل تے نویں ہوئے تے اوکوں تاں پتہ کونی، تے جیرھے پراݨے ہن انہاں کوں تاں سارا پتے، گٹے کوں لا کے تے اڄ تک میں تہاݙے نال آندا پیاں۔ تے ایں جا تے ݙیکھ سڳدے وے، اے ہݨ مٹی دے سٹاک ہر پاسوں نکتے پئن، نظر آندا پئے نے۔ تاں مزید ایندے وچ مٹی پئی ہے، جے تک ایں مٹی دی صفائی نہیں تھیندی تاں چشمہ۔ تاں میرے دوستو، ایں جا تے معلومات تہاکوں ݙیوݨ دا مقصد ہے، ایں جا تے ولا مشین آوے، جون ایندے تے خرچہ کرے۔ حکومت واپڈا کول ہن کوئناں جو اساں تہاکوں اڳوں واپڈا کول ݙیکھ سڳدے وے کتنی مٹی نکلی پئی ہے۔ اڳے سمجھ، ٻہوں زیادہ مٹی نکل چکی ہے ساݙے سامݨے مکمل سٹاک پئے۔ تے حکومت دا ہر قسم دا نقصان تھئے، ہک تے جنگل برباد تھی ڳئے، جنگل جتنا ہے تروڑیا ڳئے، اوندے تے مٹی سٹی ڳئی، تے ٻہوں زیادہ مٹی ہے۔ تے ایں جا تے وی نہر دے جے تک مٹی دی صفائی نہیں تھیندی، تے اے چشمہ رائٹ بینک کنال جیڑھی ساری معلومات تہاݙے واسطے کٹھی کر کے گھن آندے۔ ایں ٹائم جتنے دوست میݙے ݙیہدے پئے وے، ایکوں زیادہ زیادہ پھیلاؤ، ایکوں شیئر کرو، اے تہاݙے ٻچیاں واسطے فائدہ ہے جو اے پھیلسی، ایندے اتے کم تھیا ویسی، ایکشن۔ ہݨ سامݨے تہاکوں نظر آندے کتنی مٹی نکلی پئی۔ ٹھیک ہے میرے دوستو، ایں مٹی کوں تساں ݙیکھو، تہاݙے سامݨے ٻہوں وݙا سٹاک ہے، ٹھیک ہے، لیکن ایں جاہ تے نہر ادھی چلدی پئی، نظر آندا پئے، ادھی ایندے ہیٹھوں مٹی ہے، ادھی ایندے وچ نہر چلدی پئی ہے۔ تے سارا معلومات کٹھا کرݨ دا مقصد ایہو ہوندے میرے دوستو، تہاݙے واسطے پہنچاوݨ واسطے، تہاکوں آگاہی ہووے۔ اے میرے دوستو، ایں سامݨے نظر آندا پئے، ایں پاسوں ہی مٹی نکتی ودی ہے، ایں پاسوں ہی مٹی نکتی ودی ہے۔ اے نظر آندا پئے نے۔ اے ایں جاہ تے پاݨی دی پوزیشن، ݙینہہ the time ہے تے صحیح ویڈیو نہ ہوسی، تساں گھبراسو۔ تاں اے سامݨے نظر آندا پئے نے، پیپ کھڑن تاں اے 15 نمبر ڈسٹری دے۔ تاں مزید ونڄ کے اوں جاہ تے تہاکوں ݙکھینے۔ تاں اے سامݨے نظر آندی پئی نے مٹی۔ ٹھیک ہے میرے دوستو، اے مٹی نکتی پئی ہے۔ اے سارا مٹی دا وزٹ تہاکوں انشاءاللہ کرویندے ہیں۔ تے فی الحال مزید اے دوستو 15 نمبر ڈسٹری دے سامݨے پہنچ چکا ہوں۔ تے ایں ٹائم تہاکوں نظر آندا پئے 15 نمبر ڈسٹری دے اے سارے معلومات، حالات۔ اے سامݨے 15 نمبر ڈسٹری کول اڄ کول جیڑھے ٹائم ولا مشین شروع تھیوے، تاں جتنے ساݙے ذمہ دار ہن اور حکمران ہن، تاں اے مہربانی کر کے پرلے پاسوں مشین آنن۔ مشین پرلے پاسوں ہوسی، فائدہ کیڑھا ہوسی؟ ہک تاں بن کوں سپورٹ مل ویسی، ٻیا ایں پاسوں مٹی کوئی صاف تھئی پئی تے 16 نمبر ڈسٹری تک نا جیڑھی مٹی انوں اسٹاک لڳا پئے، اے فالتو ہے۔ تے پرلے پاسوں جیڑھی مٹی آسی، او بالکل اسٹاک تھی ویسی، جو مزید بن دا ہی فائدہ تھی ویسی۔ تاں ݙیکھاں کوئی ہیلپ تھئی تاں۔ اے صاحب 15 نمبر ڈسٹری اور سامݨے پل کھیارے والی۔ تاں کہیں زمانے تہاکوں یاد ہووے تاں میرے نال جیڑھے جڑے ہوئے تاں میں آہدم جن والی ہے یا ڈسٹری ہے۔ تاں اے 15 نمبر ڈسٹری دے نظارے میرے دوستو، جیڑھے دوست ڄاݨدے وے ایں ٹائم ݙیکھ سڳدے وے، 15 نمبر ڈسٹری کول اڳوں تے پاݨی نی سپیڈ مریندا پیا، کیوں جو اڳوں مٹی پئی ہے۔ تاں ایندے بیک سائیڈ ونڄ کے ݙکھیندے ہیں، لیکن بیک سائیڈ اتنا پاݨی کتنا ہے 15 نمبر ڈسٹری دا۔ تے اے ݙیکھ سڳدے وے 15 نمبر ڈسٹری سال ولدا نہیں ولیا، تے ایندے سائیڈاں مکمل ڈیمیج تھی چکے ہن، جو اے ایں ٹائم ݙیکھ سڳدے چار۔ ایں جا تے کتنے فٹ پاݨی ہوسی؟ پتہ کونی۔ ایسے پہ 15 نمبر ڈسٹری دے مکمل ایں ٹائم ایندے مطابق تقریباً ساکوں 15 نمبر ڈسٹری فل صحیح واہندی نظر آندی۔ تے جیڑھی ایں ٹائم ولا مٹی واسطے مشین آوے تو او ایں اورلے پاسوں کھڑے، ڈلائی پاسوں کھڑ کے مٹی کڈھ کے تے ایں پاسوں بن دے اتے سٹی ونڄے۔ ہک تے بن مضبوط تھیا ویسی 16 نمبر ڈسٹری تک، اے پاݨی سارا جیڑھا پاݨی روہی کا ایندا پاݨی آسی پہاڑاں دا سیلاب آلا، تاں اے دور کھڑسی کول۔ تے ݙوجھی ڳالھ ہے، اے پچھلی دفعہ جلے پاݨی آیا ہی، اے 15 نمبر سامݨے ڈسٹری کھڑی ہے، تاں اے 15 نمبر ڈسٹری تہاکوں نظر آندی پئی ہے، ایکوں لوڑھ کے لڳا ڳیا ہی، تاں اتنا زوراور پاݨی آئے۔ ایں ٹائم ݙیکھ سڳدے وے، اے تھوڑی جہیں جاہ تے صرف اوں 15 نمبر ڈسٹری دے اڳوں انہاں پتھر لائن، جو صرف اوہا جاہ تے پاݨی آ کے اسٹاک تھیندا ہئی، اوں جاہ کوں تڑیندا ہئی۔ تاں میرے دوستو، اے ہمیشہ واسطے، اے سارے ٻچیاں واسطے روزی روٹی دی اے نہر ہے۔ اے جݙݨ نہر ترٹ ڳئی، نہ اے زمیندار ہوسن، نہ کشے ہوسی، نہ ساݙو پاݨی پیوݨ دا ہے، کوڑے پاݨی پیوݨ دین۔ تاں اے صاحب اے 15 نمبر ڈسٹری جیڑھے 14 مہینے پاݨی انہوں تروڑ کے آیا، ایں 15 نمبر ڈسٹری کوئی لوڑھ ڳیا ہئی۔ تاں اے زیادہ زیادہ 400 فٹ یا 500 فٹ اے پتھر لڳے پن۔ مزید پتھر کم از کم 16 نمبر ڈسٹری تک ایں پاسوں ونڄن تے اللہ تہاکوں نیکی ݙیوے۔ تاں ایں تک 16 کھیارے والی پل تک تاں اے مکمل اے پتھر لڳݨے چاہیدن۔ تے سامݨے تہاکوں نظر آندا پئے، اے ہنے کھیارے آلا پاݨی جیڑھا 15 نمبر ڈسٹرکٹ دے سامݨے پتھر لڳے پن، تاں انہاں پتھراں کوں کوئی ایسا مضبوط ہی نہیں کیا، نہ ایندے وچ پتھراں دے وچ کوئی ایسی مٹی سٹی، نہ انہاں دے وچ کہیں قسم دا مسالہ سٹے نے جو بھئی مضبوط تھی ونڄن۔ میرے دوستو، اے ملک چلسی رہندا، اے دنیا دے وچ اڄ اسیں ہیں، کل اساں نہ ہوسوں، کل آوݨ والی نسل کیویں کریندی ہے، کیویں نہیں کریندی۔ تاں اے جیڑھے چیزاں ہن، ہمیشہ کامیاب اور رہوݨ والیاں چیزاں ہن۔ تاں اے ݙیکھ سڳدے ہو میرے دوستو، ایں ٹائم سارا پروگرام ٹھیک ہے، نظر آندا پئے نے۔ تاں انشاءاللہ اے 15 نمبر ڈسٹرکٹ ہے، جیندے اتے ٻہوں زیادہ ہی 15 نمبر ڈسٹرکٹ کوں بݨاوݨ تے ٹائم لڳا ہئی، کتنے دفعہ بݨدی رہی ہے، وت بݨیندی رہی ہے۔ تاں اے میرے پروگرام ہن میرے دوستو، انشاءاللہ مزید ایویں پروگرام ݙیکھݨ واسطے میرے چینل کوں فالو کر گھنو اور شیئر کر گھنو۔ انشاءاللہ جتنی مزید رہنمائی ہوسی، ہک ہک ٹپے تے، ہک ہک قطرے تے تہاکوں ݙسیا ویسی۔ تے ݙیکھ سڳدے ہو ایں ٹائم اے 15 نمبر ڈسٹرکٹ دے انشاءاللہ ایں پاسوں پہنچے کھڑے، تاں اے 15 نمبر ڈسٹرکٹ دے پورے ماحول تہاکوں ݙکھا ݙتے سے انشاءاللہ۔ اے ݙیکھ سڳدے ہو کمزور ترین اے جاہ پئی ہے تھئی، تے اے سامݨے نظر آندی پئی نے، ایں جاہ تے پاݨی جیڑھے ٹائم آیا چڑھیا ویسی، تہاکوں کم از کم جیڑھے نا، اے کھیارے والی پل تک اے مکمل ایں پاسوں ٻنھ ݙتے ونڄن۔ جیلے ولا مشین آوے نا، اے مکمل ایں پاسوں آ کے اے مکمل ایندے سامݨے انوں مٹی ݙلائی پاسوں سٹے، تاں انشاءاللہ اے تہاکوں سارا رہنمائی ݙیوݨ دا، ٹھیک ہے، اے مکمل رہنمائی تہاکوں انشاءاللہ لمحہ بہ لمحہ پچیسوں رہندے۔ اللہ دے حکم نال۔ اے جاہ ݙیکھ سڳدے ہو، اے وی کمزور ہے، ٹھیک ہے، اے سامݨے اے جاہ وی کمزور ہے، ٻہوں سارے جہیں کمزور ہن، تاں انہاں جہیں کوں ولا مرمتی کیتی ونڄے، انہاں کوں مضبوط کیتا ونڄے، تاں اے زیادہ جتنا مضبوط کریسو میرے دوستو، انشاءاللہ اے تہاݙا مکمل چشمہ رائٹ بینک کنال مرمتی، لیکن او زیادہ زیادہ 20 فٹ ایندے تے ہوسی یا 30 فٹاں دا ایہو ہوسی، تاں اے مکمل ایکوں مضبوط کیتا ونڄے، تاں اے جیلے مضبوط ہوسی، انشاءاللہ اے مکمل تہاݙا بچاں دا۔ اے حالے پاݨی کونی، حالے بارشی پاݨی کونی، اے کوئی ڈیم دا تھوڑا ٻہوں پاݨی آیا کھڑے، تے اتنا زیادہ پاݨی تھیا کھڑے۔ جیلے پاݨی سیلاب آیا لایا، تاں وت تساں ݙکھائے علاقے دے وت مسائل ہوسن، علاقے دے ٻہوں سارے اے ہوسن۔ ٹھیک ہے۔ اے ہنے کھیارے والی پل۔ ٹھیک ہے۔ آ ڳئے سمجھ؟ اے کھیارے والی پل چا ݙینا ہے تو مزید معلومات انشاءاللہ ݙتی ویسی۔ اللہ دے حکم نال انشاءاللہ انہاں کول پہنچ کے اللہ تہاکوں رزلٹ۔ السلام علیکم میرے دوستو، اے ٹائم ݙیہدے پئے وے، ایں جاہ تے پاݨی تہاکوں نظر آندا پئے۔ اے سیفل بھنے وچوں پھر کے تے ولا اے ایں جاہ تے آندا رہے، جیڑھی جاہ تے کھیارے والی پل کول ترٹا ہئی۔ تاں اے مزید تہاکوں نظر آندا پئے، تل اچ ویندا پئے، تل کول اضافی ہے پاݨی، اتنا پاݨی تاں تھی ڳئے جیڑھا انوں ولا نکلدا پئے۔ تاں اے جاہ تے ݙیکھ سڳدے وے میرے دوستو۔ ایسے اے 513 ہیڈ دے نال سڑا گھرا نہر، جیکوں لوݨی والا تل آہدن۔ اے ایں پاسوں اے لوݨی والا تل کھڑے، جیڑھا